سورہ کوثر الحمد آیات ببا۔ تاں استاں اے دنیا من یات ببا۔ قاضی دائم درد بسگاں تئی پیما۔ چوش نہ لوٹاں مثل عطا من شات بباں۔ تو ما 2012 ءَ چہ اے سینڈ آرٹ یا ریک ساچ یا تیاب دپ ءِ ریک ءَ چہ مختلفیں میڈیماں گوں کار کنان ءُ پیداکاں۔ 2012 ءَ اولی رندا ما سینڈ اسکلپچر جوڑ کتا، یک اشترے کہ آئی ءِ نام ما کتگا کہ کیا پہ صدو راہائیں، عیب ایں پہ شلنگا وپسگ۔ تو آئی ءَ چہ رند مہلوک ءَ را سک باز دوست داشتا ءُ مئے سینڈ آرٹ ءِ مختلفیں پروگرام مختلفیں شہراں بوتگاں۔ پاکستان کراچی ءَ تک ما سینڈ آرٹ پروگرام کتا، تربت ءَ، گوادر ءَ، کنڈ ملیر ءَ، پسنی ءَ، ہر جاگہ مئے سینڈ آرٹ ءِ فنکشن پروگرام بوتگاں، ما اٹینڈ کتگاں۔ سینڈ آرٹ کے حوالے سے کچھ کہنا چاہتا ہوں کہ یہ سینڈ آرٹ جو ہم نے 2012 میں اس کی ابتدا کی ہے ہم نے، اور پھر چلتے چلتے پہلے اسکلپچر کا کام کیا، پھر اس کے بعد ہم نے بیچ 3D، پھر اس کا ابتدا کیا، اور پھر چلتے چلتے ہم تینوں دوست جو ایک ٹیم ورک کی شکل میں کام کرتے ہیں، میں، حسین زیب اور باری علی گوہر اور زبیر مختار صاحب بھی۔ و 2018 ءَ ما یک نوکیں قسم ءِ آرٹ ءِ، 3D art کہ پاکستان ءِ تہا اولی رند ءَ ما متعارف کنائینتا، بیچ 3D art. تیاب دپ ءَ 3D art جوڑ کتا ما۔ و آئی ءَ چہ بعد ریسنٹلی ما پدا منی دل ءَ دنیا ءِ تہا اولی رندیں کہ ما اسکیچ، پرسنل، وتی شخصیتانی، پرسنالٹیانی اسکیچ تیاب دپ ءَ جوڑ کتا و سکیں مزنیں سرفیسے سرا چو دراجیں بلاہیں سرفیسے سکیں۔ تقریباً مئے تازہ ترین ما ہدامرزی بلوچی زبان ءِ لیجنڈ سنگر نورخان بیزنجو ءَ جوڑ کتگ کہ آئی ءِ سائز 55 بائی 75 فٹ۔ ما جہد اے کتا کہ ما وتی راج ءِ، وتی قوم ءِ ہما سیلیبریٹیز، ہما شخصیت کہ ہستاں کہ آہاں وتی شعبہاں سک باز خوبصورتیں کار کتا، چوشکہ ناکو فیض محمد فیض، سید ظہور شاہ ہاشمی کہ آئی ءَ بلوچی زبان ءَ را اولی ڈکشنری داتا، ناکو فیض محمد کہ، فیض محمد فیضک، بلوچی زبان ءِ اولی ہما سنگر بوتا کہ انٹرنیشنلی آئی ءَ شتا بلوچی زبان ءَ را متعارف کنائینتا، بلوچی موسیقی ءَ را متعارف کنائینتا۔ و آئی چہ رند نورخان بیزنجو، کم عمری ءَ گوں نورخان ءَ بلوچی زبان ءِ، بلوچی موسیقی ءِ تہا یک اچ خوبصورتیں نامے پیدا کتا، بلوچی موسیقی ءَ را یک نوکیں رنگے داتا۔ تو ما نورخان جوڑ کتگا و انشاءاللہ مئے قوم ءِ، مئے عوام ءِ، مئے دوست و دلبرانی مئے گوما ہمدردی، مئے گوما ساڑا، مئے گوما محبت ہمے وڑا گون ببا، ما چدو شرتریں کار کنیں۔